ظہور بھائی، تہاکوں ڈھیر ساری مبارک ہووے جو تساں اے کٹھ جیڑھا کریندے وے، اے کوئی چھوٹا کٹھ نہیں۔ اے مختصر لوگ ضرور ہن، لیکن اے سارے وسیب دے نال جڑے ہوئے لوگ ہن اور اہم لوگ ہن۔ اور انہاں دے کٹھ دی وجہ توں انشاءاللہ تعالیٰ میں پر امید ہاں کہ اساں جیویں اپݨی زبان دی خدمت کریندے پیوں یا جیویں اساں سرائیکی کوں ٻولیندے پیوں، سرائیکی لکھیندے پیوں اور سرائیکی دے کتاباں گھدی آندوں اور تساں جھوک دے دفتر کوں آباد کیتی پیو سرائیکی دے نال، تے انشاءاللہ او ݙینہہ دور کینی جݙݨ اساݙا اے صوبہ ضرور بݨسی اور انشاءاللہ۔ اور اساں واقعی پرامن لوگ ہیسے۔ جہاد کرݨ ٻہوں وݙی طاقت ہے اور قلم سب توں وݙا ہتھیار ہے۔ اور جیڑھے لوگ قلم دے نال سرائیکی لکھدے پئن اور ٻالیں کوں سرائیکی پڑھیندے پئن، ہنیں دا اے سب توں وݙا، ٻہوں وݙا کم ہے۔ اور میں تہاکوں ݙساں چا، یقیناً تساں حیران وی تھیسو جو جیڑھے ویلے شاعری شروع کیتی ہئی تے اردو لکھدی ہامی۔ اور آہدے ہن سئیں اردو لکھو، شاعر بݨ ویندے، لیکن جیڑھے ݙٹھا کہ نہیں، اساݙی منہ ٻولی زبان جیڑھی ہے، اے مر ویسی اگر اساں اردو والے پاسے ٹر پیوسے تاں۔ تے ہک کتاب اردو دی گھن آ کے اوندے بعد الحمدللہ ہݨ تک سرائیکی لکھدی پئی آں، سرائیکی ٻولیندی پئی آں۔ یہاں تک کہ میݙے پوترے جیڑھے کینیڈا دے وچ ہن، میں انہیں نال وی سرائیکی اچ ڳالھ کریندی ہاں۔ اور انشاءاللہ تعالیٰ، دھریجہ صاحب، میں ویندی پئی آں، انشاءاللہ تساں ݙکھائے میں اپݨی وسیب، اپݨی زبان، اپݨے کلچر کوں کیویں اتھاں پروموٹ کریندی آں اور لوگیں وچ سنڄاݨ ݙسیسوں کہ سرائیکی ہے کیا، مٹھی ٻولی، ماں ٻولی، تل وستی زبان اساݙی، اور ہیں زبان نال ہی اساں سوہݨے ہیسے۔ جیڑھے لوگ شرماندن اور دل وچ اے رکھیندے اساں سرائیکی ٻولوں، لوگ کیا آکھسن؟ لوگ اوہو کجھ آہدن جیڑھے کجھ تساں نہیں وے آکھ سڳدے۔ منہ تے سرائیکی اردو ٻولیسو، لوگ تہاکوں پچھوں ایویں ہتھ کر تے آکھسن جے ہن سرائیکی الیندے اردو کھڑن۔ تے اپݨی زبان ٻولو، اپݨی زبان لکھو۔ اور میݙی اے خواہش ہے تساں ساریاں دے نال کہ اپݨے گھر دے وچ سرائیکی شروع کرو، اپݨے ٻالیں نال سرائیکی شروع کرو، کیونکہ اساݙے ٻال سرائیکی نہیں ٻولیندے اور اساں مجبوراً انہیں نال اردو ٻولݨ تے مجبور ہیں۔ تساں سب لوگ کوشش کرو تے ایندے وچ ضرور ودھارا تھیسی۔ اللہ تعالیٰ ایں اساݙی سرائیکی زبان کوں، ایں وسوں کوں، ایں صوبے کوں، ایں قصبے کوں، ایں جھوک دے دفتر کوں ہمیشہ آباد رکھے اور ایویں ساوی نیلی اجرک دے نال وسدا رہوے۔ تہاکوں پتہ ہے امن دی نشانی ہے، نیلا رنگ آسمان دا رنگ ہے، نیلا رنگ پاݨی دا رنگ ہے اور اے پاݨی امن دی نشانی، آسمان دی جیڑھی ٹھڈی مٹھی چھاں تلے اساں ٻیٹھے سے، اساݙا سرمایہ ہے تے ساݙا چھپر ہے۔ ایویں ساݙی اجرک وی اساݙے کیتے ساݙا ماݨ ہے۔ اور اساݙا ماݨ ایویں انشاءاللہ ودھدا رہسی۔ اتھاں سارے ٻیٹھے ہوئے حضرات کوں میں مبارک ݙیساں اور میݙی ایہا ارداس ہے، سرائیکی ٻولو، سرائیکی لکھو، سرائیکی ڳالھ کرو۔ بڑی مہربانی۔